اللہ حافظ۔ اڄ ساݙے چاچو جی آئے ویندے پن عمرہ کرݨ، تے اڄ انہاں دی فلائٹ ہے تقریباً راتی 11 وڄے دی، تے اساں ویندے پئے انہاں کوں ملݨ۔ تے سب توں پہلے تمام دوستوں کو السلام علیکم، کیا حال جی، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد اصغر، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل دیہات میں گھر۔ تے ہݨ میں اپݨے چاچو جی ہوراں کول وینا، انہاں کوں ونڄ کے ملدے، کیونکہ انہاں دے روانگی the time دی حال تھوڑا ٹائم باقی رہ ڳئے۔ تے او تیاری وغیرہ کریندے ودن۔ تے اڄ انہاں دی فلائٹ تقریباً راتی 11 وڄے دی، تے تقریباً 2 گھنٹے لڳ ویسن ساکوں اتھوں، 2 گھنٹے 10 منٹ لڳ ویندن اتھوں ویندے ملتان ایئرپورٹ توں۔ تے ہݨ میں انہاں دے گھر وینا، کیونکہ اساں ونڄ کے مل گھندے سے، کیونکہ انہاں the time تھیوݨ والا ہے۔ تے وینا میں انہاں۔ بیڈ نیوز ہے پئی، جے ساکوں ہݨے پی آئی اے دی طرف توں میسج ریسیو تھئے، یہ ساݙی اڄ جی فلائٹ ہے 11 وڄے دی ساݙے چاچو جی آں دی، او کینسل تھی ڳئی ہے، ڈیلے تھی ڳئی ہے۔ نیو ٹائم ݙتا ڳیا صبح صبح نال۔ تے اڄ جیڑھی رات دی فلائٹ ہے، او کینسل تھی چکی ہے ساݙے چاچو جی آں دی۔ The next day, good morning، صبح صبح the time تھیندا پئے۔ تے جیویں کہ کل میں تہاکوں ݙسایا ہئی کہ ساݙے چاچو جی آں دی کل دی فلائٹ کینسل تھی ڳئی ہے۔ تے اڄ انہاں دی فلائٹ ہے صبح صبح نال۔ تے میں ہݨ نماز the time تھیندا ودے، تے میں ویندا پیاں مسجد دے وچ، نیڑے پہنچ ڳیاں، نماز ونڄ کے پڑھدے سے۔ تے اے مسجد دے اندر میں داخل تھیندا پیاں۔ تے گاؤں دی مسجد ہے، جتی وغیرہ اتھائیں لہا ݙیندے سے۔ تے میں اندر داخل تھی ڳیاں۔ صبح تھی چکی ہے۔ تساں ݙیکھ سڳدے وے، ہلکی ہلکی روشنی تھیندی آندی ہے صبح صبح دی۔ ساݙے چاچو جی آں دی جیڑھی فلائٹ ہے، ڈیلے تھی چکی ہے۔ تے اڄ دی فلائٹ ہے پئی 8 وڄے دی۔ تے ہݨ چاچو جی آں اتھوں نکلسن ملتان واسطے۔ تے تقریباً 2 گھنٹے لڳ ویسن ملتان ایئرپورٹ تے پہنچدے۔ تے اوندے بعد وت اڳاں جدہ ویسن، ملتان ایئرپورٹ توں سدھا جدہ پہنچسن، جدہ توں وت خانہ کعبہ آلے پاسے عمرہ کرݨ پہنچ ویسن۔ تے ہݨ مطلب کہ او تیار تھیندے پن۔ تے ہݨ ونڄݨ واسطے 8 وڄے دی فلائٹ ہے، 2 گھنٹے تقریباً لڳ ویسن۔ تے ہݨ ٹائم تھیندا ودے 5 دا، 6، 7، تقریباً 1 گھنٹہ پہلے پہنچ ونڄݨا چاہیدا، کیونکہ سامان وغیرہ چیکنگ وغیرہ تھیندی ویندی ہے۔ تے ہݨ چاچو جی آں ویندے پن، تے میں وینا ہݨیں ویندا پیاں، چاچو جی آں کول ملدے سے، اوکوں روانہ کریندے سے عمرے واسطے۔ فائنلی چاچو جی آں تیار تھی ڳن تھے عمرے دی روانگی واسطے، ساریاں کوں ملدے پن تھے۔ تے اوندے بعد روانہ تھی ویسن، کیونکہ ٹائم نزدیک تھی ڳئے تھیا۔ کار ریڈی تھئی ڳئی، دعا منگدے پن، اللہ آمین، آمین، اللہ آمین، آمین۔ ہݨ ساریاں کوں مل کے چاچو جان اللہ حافظ آکھ کے کار دے وچ ٻاہندے پن تھے، روانہ تھیندے پن تھے۔ اللہ تعالیٰ انہاں دا سفر آسان فرماوے۔ اے کار دے وچ ٻہہ چکن، ہݨ سدھا ملتان ایئرپورٹ تے ونڄ اے کار پچیسی۔ تے اوندے بعد جہاز تے ٻاہندے بعد جدہ ایئرپورٹ پہنچسن۔ جدہ ایئرپورٹ توں سدھا حرم پاک پہنچ ویسن، عمرہ ونڄ ادا کریسن۔ تے چاچو جی آں گھر توں روانہ تھیندے پن ایئرپورٹ واسطے۔ تے سدھا ایئرپورٹ تے ونڄ پہنچسن، ملتان انٹرنیشنل ایئرپورٹ تے۔ ملتان انٹرنیشنل ایئرپورٹ توں چاچو وت سدھا جدہ ایئرپورٹ تے ونڄ لہسی۔ جدہ ایئرپورٹ توں سدھا حرم پاک ونڄ پہنچسن، عمرہ ونڄ ادا کریسن۔ ݙیکھو، روشنی تھیندی آندی ہے فجر دی۔ فائنلی چاچو جی آں روانہ تھی ڳن عمرہ کرݨ واسطے۔ اللہ تعالیٰ انہاں دا سفر آسان فرماوے۔ تے اڄ دا ولاگ اتھائیں اینڈ کریندے سے۔ امید ہے اے ولاگ تہاکوں اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ وت ملسوں ہک نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔